ونڄ ٻچے کوں تیاری کرئی آ، ݙیکھݨ دے رڄ پھروئی آ۔ مسلمانو، جݙاں بی بی زینب اپݨے ٻچے کوں گھن تے ڳئی ہے، پاݨی تاں کائنا ہا جو غسل ݙیواوے ہا، ریت نال تیمم کرویندی ہے، نویں کپڑے پویندی ہے، سرمے دیاں سلائیاں چھکیندی ہے، زلفیں کوں تیل لویندی ہے۔ بی بی شہر بانو اکھیندی ہے، اڑی بی بی زینب کیا پئی کریندی؟ آکھے اپݨے ٻچے کوں گھوٹ بݨیندی پئی۔ میں اپݨے دل دی حسرت پوری کریندی پئی آں۔ ہر اماں جݙاں پتر ڄݨیندی ہے، انہاں دے پرناوݨ دیاں امیداں دل وچ رکھیندی ہے۔ میں تاں آکھیم رب ݙیہاڑے خوشی دے اݙیسے، عون محمد کوں جوانی وچ پڄیسے۔ زینب لکھ لکھ خوشیاں شادی دیاں کریسے، پر جیویں اونکوں منظور ہے، ساکوں وی اونویں منظور ہے۔ مسلمانو، جݙاں بی بی تیاری کرائی ہے، ایویں ول ٻانہہ چا کھنڈائی ہے۔ اڄ میݙے ٻچے، او اماں کوں بھاکل پہنچا، جیڑھے سینے دا کھیر پیتے وے، اپݨا سینہ اماں دے سینے نال رلو چا۔ توں ہا ونڄݨے تے ول ولݨا کائنی، اماں دے پتریں دا سینہ ول رلݨا کائنی۔ سبحان اللہ، واہ واہ۔ مسلمانو، جݙاں بی بی بھاکل بھریندی ہے، آہدی ہے میݙے ٻچے، ہر اماں جݙاں پتر روانہ کریندی ہے، پارتاں ول رب کوں ݙیندی ہے۔ آہدی ہے میݙا ربا، میݙا ٻچہ جیویں کھلدا ویندے، ایویں کھلدا ول آویں۔ خوش ویندا پئے صحیح سلامت ول آویں۔ لیکن میں کیجھی ماں ہاں، تہاکوں لمبی عمر دی میں دعا نمی ݙے سڳدی۔ میں آہدی آں میݙے ٻچے صحیح سلامت پئے ویندو، گردن کٹا تے ولے جو، خوش پئے ویندو، نانے دے دین تے جند قربان فرما تے ولے جو۔ میݙے ٻچے ڳالھ سݨو، جݙاں میدان اچ ویسو، عمرو بن سعد پچھسے کیندے ٻال وے؟ اوئے میݙے ٻچے اساں پاک لوگ ہیسے، میݙا ناں دشمنیں دے سامݨے نہ گھنے جو، میݙی اماں دی چادر کوں داغ نہ لوے جو۔ جے پچھے عمرو بن سعد کیندے ٻال وے، آکھے جو اساں حسین دے در دے نوکر ہوں، اساݙی اماں حسنین دے گھر دی نوکراݨی۔ مسلمانو، جݙاں اماں روانہ کیتے تے جوڑی میدان اچ آئی ہے تے دید عمرو بن سعد دی پئی ہے۔ آہدے وے نینگرو، میکوں پتہ ہے تہاں بی بی زینب دے ٻال وے۔ آہدن وے کمینہ، اساں کتھاں تے بی بی the شان کتھاں۔ وے اساں تاں حسین دے در دے نوکر ہیسے۔ اساݙی اماں حسین دے گھر دیاں ٻہاریاں ݙیندی ہے۔ آہدے منو تے بھاویں نہ منو، میکوں علم ہے تہاں حسین دے بھݨیجے وے۔ وے نازک پھل وے، ترائے ݙینہہ دے تریہے وے۔ اے ݙیکھو وے ٹھڈے پاݨی ہن، چھوڑ ݙیو مامے حسین کوں، رل ونڄو میݙے نال، میں تہاکوں ٹھڈے پاݨی پلیساں، رڄ رڄ کھاݨے کھویساں، میں تاں تہاکوں پلنگیں تے نندر کرویساں۔ مسلمانو، ݙیکھݨ تاں ٻال ہن، لیکن قسم رب دی خدائی دے لجپال۔ سبحان اللہ۔ فرمیندے وے ظالما، اساکوں حق کنوں بھڄیندا پئیں، باطل ݙے سݙیندا پئیں۔ ڳالھ سݨ وے دشمنا، جے چھوڑ ݙیویں یزید کوں، رل ونڄیں میݙے مامے حسین نال، پکا وعدہ اے تیکوں آب کوثر نال رڄیسوں، جنتی میوے کھویسوں، جنت دی ٹکٹ اساں۔ اپݨے محمد کنوں گھن تے تیکوں ݙیسوں، بھاویں جے جتنی مجرم ہئیں، تیݙی سفارش ضرور کریسوں۔ لیکن جݙاں بخت مکلا ویندے، ہر دشمن کنڈ ولا ویندے۔ فرمانے جیڑھے ویلے بی بی زینب دے ٻچے نکیاں نکیاں تلواریں چلیندے ہن، دشمنیں دیاں قطاراں سنبھا چھوڑیندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔